واجہ صبا دشتیاری ءِ وتی یک ویژنے بیتا۔ آ ویژن ءِ تہا آئی ءِ یک بلائیں مقصدے اے بیتا کہ بلوچی زبان دیمروی بکن۔ انچو کہ دنیا ءِ مستریں و ٹوتریں زبان ءَ کہ مروچی دنیا ءِ مختلفیں ہند و دمگ ءَ گوشگ باں، آئی ءِ یک مقصدے ہمے بیتا کہ بلوچی زبان انچو دیمروی بکن۔ اے یک ویژنے۔ اگاں ما بچاریں آ یک مشنری مردمے بیتا، بلے ادا کہ ما گپ کنیں آ مشنریاں چی کمو اے وڑا مختلف بیتا کہ آئی ءِ کار اگاں فوکس بیتگا گڑا بلوچنری ءِ سرا بیتگا کہ کتابی کشتا، کورسی اڈ داتا۔ ہمے کورسانی تہا یک ماہی یک کتابے بلوچی بنگیجی کورس کہ ایشی مدت یک ماہے، پدا بلوچی سرٹیفکیٹ کورس، اے دو ماہی کورسے بیتا۔ اے دوئیں کتاباں کہ ما چاریں، گڑا ہمیشی بلوچی زبان ءِ راجدپتر ایشی ءِ تہا استیں، بلوچی ءِ آب ہم استاں، بلوچی ءِ توار ہم استاں، بلوچی ءِ ہما کہ فونولوجی ءِ، فونٹکس ءِ، اے درائیں ایشی ءِ تہا استاں۔ پدا بلوچی ءِ کہ آزمانکاں، آ ہم ایشی ءِ تہا ہوار کنگ بیتگ ءَ، تاکہ یک نودربرے بزاں کہ بلوچی زبان ءِ تہا چے است ءُ چے نیست۔ انی ما گپ کنیں واجہ صبا دشتیاری ءِ ویژن ءِ گا کہ کئے اے ویژن ءَ دیما بارت ءُ کئے اے ذمہ واری ءَ زیری۔ واجہ، شما چے گوشت کہ اے ذمہ واری ءَ کئے زیری، آئی ءِ ویژن ءَ کئے دیما بارت؟ من گوشاں کہ صبا دشتیاری ءَ کہ ہما ٹولی کہ ریفرنس لائبریری واسطہ منتخب کتا یا گچین کتگاں، آ من نزیکا درا قابلیں لائقیں مردماں و منا امیدیں کہ صبا دشتیاری ءِ اے کارا دیما براں و یک مزنیں بلوچانی واسطہ یک اثاثہ ءِ و من گوشاں دنیا ءِ بلوچانی واسطہ اے ریفرنس لائبریری یک مزنیں درسگاہے و منا یقین ایں کہ صبا ءِ گچین کتگیں سنگت آئی کارا دیما براں و ما الم آں کہ اے کار دیما رو و من گوشاں کہ دنیا ءِ سرجمیں بلوچاں اے لائبریری ءِ کمک کنگ لوٹیت۔ واجہ، شما صبا دشتیاری ءَ ہوار بیتگ ات، انی آ اے دنیا ءَ نہ ایں، آئی ءِ ویژن ءَ کئے دیما بارت؟ باید اش کہ آئی ءِ ویژن، آئی ءِ مقصد، آئی ءِ روگ ءَ رند گار مہ بی، دارگ مہ بی۔ گپ اش کہ صبا دشتیاری ءِ اے کہ ویژن است ایں، ایشی ءَ چہ پیسر ہم انچیں شخصیت بیتگ، انچو کہ سید ظہور شاہ ہاشمی تیوگا یک تہنا وت یکا 24 و پنچ کتابے نویست و ہمے کتاباں شنگ کتی اور ہمائی دروریں کہ مرچی باندا جو استیں، آئی پد رندا منی پیمیں مردم یا صبا دشتیاری پیمیں مردم یا دگہ انچیں ادیباں کہ آئی پد رندا گرگایاں اور بلوچی زبان جو استیں آ زندگیں۔ ما ہمے سرپد بیاں کہ بلوچ راج استیں، وتی زبان ءَ گار بئیگا، وتی زبان و ادارہ ءَ گار بئیگا ہچبر نئیلی۔ چیا کہ سید ءَ کار کت، سید ءَ رند بلوچ راج ءَ سید ءِ نام ءِ سرا، سید ءِ کارانی سرا، سید ءِ ویژن ءَ را دیما برت۔ انچو اے ادا ہم تئی صبا دشتیاری ءِ ویژن کہ استیں، آئی ءِ نودربر، آئی ءِ جوڑ کتگیں سنگت و ساتھی، آ اے ویژن ءَ انشاءاللہ دیما براں اور اے گار نہ بی۔ صبا دشتیاری وتی ذات ءَ یک درسگاہے ات۔ آ ہر وڑا یک مکمل شخصیت ات اور آئی گونگیں شخصیت پیدا بیگ، ما نہ گوشیں کہ ناممکن، مشکل ضرور است، مگر مشن انچیں چیزے کہ آئی وتی پشتا انچیں ٹیمے یل داتا کہ آ ٹیم صبا دشتیاری صاحب ءِ مشن ءَ دیما برت کت کن۔ تو مئے اے فرض انت کہ ما وتی وتی ذمہ داریاں پورا بکنیں تاکہ دشتیاری صاحب ءِ جو مشن است آ پایہ تکمیل برسی۔ آ چہ نہ صرف کراچی یا ملیر ءِ بلوچاں فائدہ بی، بلکہ آئی اے مشن ہر جاگہ پھیلی۔ اور خود من جیونی ءَ گوں آج کل تعلق رکھنی، گوادر اسکول جیونی، تو اودا من چارتا کہ صبا دشتیاری مشن اودا بھی روشنی پھیلتا، اودا بھی مردم اشرا عمل کرنا ہے۔ اور من امید کنی کہ مئے دوست، مئے ساتھی، بورڈ آف اسٹڈی خصوصاً ٹیم اشی قائم کاں اور صبا دشتیاری کارکردگی ءَ مزید درشان کن تاکہ بلوچانا فائدہ بہ بیت۔ صبا دشتیاری صاحب وتی ذات ءِ تہا یک مکمل انجمن ءِ، کجام بھی ما پہلو ءَ بچاریں تو مارا آ سرجم نظر پیداک ایں۔ من انگریزی ءِ نیما کار ءَ اتوں، انگریزی کتابانی سرا۔ صبا صاحب اتک منا گوشی، انگریزی ءَ تو باز ہزمت کتا، بلے بلوچی ءِ واسطہ بھی چیزے نہ چیزے بنبیس۔ ما گو ما چے بکناں، شما منا بگوشے۔ منا گوشی شما گرامر، یعنی کہ بلوچی ءِ گرامر ءَ بگیشینے، بن راہبند ءَ۔ من گوشت، اے وا باز مزنیں جہدے، کاریں، ایشی ءَ من کت وا نہ کناں، بلے منا دل بڈی داتے کہ شما اودا بیایتاں، کلاس ءَ بنندے، بوانے، بچارے بلوچی چون وانینگ بی، بلوچی چون نبیسگ بی۔ من ادا ملیر ءَ اتکاں لائبریری ءَ، واجہ استاد گل محمد ملیری ءَ گوں ملاقات بیت۔ منا صبا یک حکمے دات کہ شما واجہ گل محمد ملیری ءِ کلاس ءَ بنندے اور بوانے۔ من زاگانی میانجی ءَ نشتاں، آ کلاس دا شروع ءَ بگر آخر آ کلاس ما وانت در برت۔ من ہمے مارت کہ منا وتی زبان ءِ تہا چیزے نہ چیزے نبیسگ لوٹی۔ من گرامر ءِ سرا کار شروع کت۔ ہرچ وہدا منی کرا اتکا، منا اشتگے شما چے کنگ ءَ؟ من اشتاں ما اے کار کنگ ءَ سر۔ من 31 جولائی ءَ بھی، 31 مئی ءَ بھی ہمے بارے ءَ دوستاں، گوں دوستانی کہ سنگتاں گپ کنگ ءَ اتاں کہ گرامر ءِ سرا مارا کار کنگ لوٹی اور صبا صاحب انی گرمی ءِ چھٹیاں ضرور کراچی ءَ کئیت ایں۔ بلے دومی روچا صبا صاحب ءِ حال ات اور دوستاں منا را کلوہ بھی راہ دات، میسج کت۔ من نزانت ما چے بکناں، بلے منا دوست، سنگتاں دلبڈی دات کہ اے کارا شما دیما ببرے، آئی ءِ ویژن استیں، آئی ءَ انشاءاللہ ما یک مشن ءِ طورا آئی ءَ مکمل کنیں، سرجم کنیں۔ اور دگہ سنگت بھی استاں ادا، اور بورڈ آف اسٹڈی ءِ تہا دگہ سنگت استاں، آ بھی منی گونا ہمکاراں۔ انشاءاللہ ما اے کارا دیما بریں اور اے وہدا ما 90% کار سرجم کتا۔ انشاءاللہ اے کتاب باز زوت یعنی کہ کئیت ایں۔ آ کتاب ما وتی ذہن ءَ ہمے داتا کہ سید ظہور ہاشمی ءِ ناما بہ بی اور نامدات یعنی کہ پروفیسر صبا دشتیاری ءِ بہ بی۔ ما وتی ذہن ءَ داتا۔ انچو سید ءَ رند منی خیال ءَ ہمینچو کار بلوچی زبان ءَ کسے ءَ کتا، آ واجہ شہید نمیران صبا دشتیاری ایں۔ منا امید ایں کہ قوم، راج آئی ءِ کارا کدی بھی فراموش نہ کن، آئی ءِ کارا بلکہ دیما بارت ایں۔ اور زبان انی انچو وتی فائنل اسٹیج ءَ رستا اور انشاءاللہ تعالی زبان رائج بیتیں، اسکولاں، کالجاں، یونیورسٹیاں اور ہر بلوچ چکے واہگ بی کہ ما بوانیں وتی زباناں بزانیں۔ انشاءاللہ ما آئی ءِ کارا دیما بریں۔ بنگیج چہ پروردگار پاکیں نام ءَ کہ مزن دادین و سازین انت۔ واجہاں، پہ منا اے سک بلاہیں گپے کہ من واجہ شہید استاد صبا دشتیاری ءِ بارہ ءَ چیزے بگوشاں یا اے کار ءِ بارہ ءَ بگوشاں۔ پہ منا تقریباً آئی شہادت ءَ چہ رد ما انچو گوشاں کہ تنیگا من مکمل نہ آں، نزاناں کہ من چی بکناں۔ و آئی واسطہ کسے راہ ءِ تہا کہ چی کناں، کسے پہ من گرانیں گپے، بلے یک گپے کہ سادگیں گپے واجہ دشتیاری صاحب ءِ اے ویژن ءِ گپا جنے، من گوشاں سرپد باں کہ آئی ویژن یک سادگیں ویژنے بیتا، سمپلیں ویژنے بیتا کہ آئی ءَ عشق بیتا سئے چیزے گما، بلوچ، بلوچی و بلوچستان ءِ گما عشق بیتگی۔ وہدے کسے کہ عشق ءِ سطح ءَ رو، گڑا آ کہ استیں وتی جان ءِ پرواہ ہم نداری۔ آئی ءَ کہ استیں مرچی اے ثابت کو کہ استیں وتی عشق ءِ ہما اسٹیج ءَ رسے کہ آئی وتی جان نذرانہ بی، ہمے وتی عاشقی واسطہ وت بلوچ و بلوچی بلوچستان واسطہ ندر کو پیش کت۔ و چونکہ منی تعلق سید ظہور شاہ ریفرنس لائبریری ء گوما ہست انت، ما آئی ء جوائنٹ سیکرٹری آں، تو یقیناً اے لائبریری اگہ مرچی باتک اے حیثیت ء اتکا اوشتاتا، آئی ء ما صرف یا ما کش کر ء مردم بیتگیں، بلے مئے بن یا سروک کہ استیں واجہ بیتا۔ و مرچی باندا کہ استیں ما اے سرپد بیتاں کہ اے سرپد باں کہ استیں ما شہید کہ صبا شہید کنگ بیتا، ما اے سرپد بیتیں کہ ما چورو کنگ بیتگیں، مئے لائبریری چورو کنگ بیتا، مئے قوم چورو کنگ بیتا کہ استیں ما ہمینچو کنفیوزیں کہ چی بکنیں، بلے مایوسی گڑا ہم کفر ہے، مایوسی گناہ انت۔ ما گڑا بھی امید کنیں وتی درائیں اے شمئے نیٹورک ء توسطہ چہ ہر جاگہ کہ بلوچے مارا گوشدارگیں، چونکہ ما صرف واحدیں مردم مئے استاد صاحب بیتا کہ آ ٹوٹلیں ممبراناں فردن فردن شتا، آیاں زانتا گپتا و آیانی فیس ریکوری کتا، درائیں چیز گپتگ انت۔ ما ادا کیبنٹ مردم یکے بھی نزانیں کہ کئے مردم کسے مئے ممبر ء، صرف ما لسٹ توکا زانیں پلاں مردم پلاں جاگہ ممبر ء۔ تو اے ٹی وی توسطہ چہ ما اے گوشگ لوٹیں کہ ہما ممبراں کہ شہید صبا صاحب ء کہ استیں ممبر کتگاں و شتا اتکگاں، آ بایدیں کہ استیں اگہ ما درگیت نہ کنیں تو لائبریری کہ استیں یک چیدگے نشانے دیں تو ہما وتی کہ استیں چی چینا مسندے، وتی چیا کہ استیں ہما یک چینے کہ استیں وتی رو آئے استیں، وتی تعلقے استیں، ہما یہ چی مکنے۔ و ما امید داریں کہ ما واجہ ڈولا کت نہ کنیں۔ ما اے سرپد بیں، ما ذات وت ما گوشاں کہ استیں سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ء ہدا بیتا، گڑا پروفیسر صبا دشتیاری کہ استیں بلوچی زبان ء کہ استیں ناہدا ایں، و ما کوشش کنیں کہ ما ہمشی ء جانشوئی ببیں۔ منتوارم۔ عبداللہ جان بلوچ، سید ظہور شاہ ہاشمی کمیٹی، سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری زانشی کمیٹی مباسکاں۔ استاد صبا ء باروا چیزے گوشگ منی ہیال ء منی ڈولیں کسان بالادیں مردمے واسطہ جوسیں باز مشکل ہے نا، بلے چونکہ وش نیوز ء مارا موہ داتگ جوسیں، ما یہ منوار ہیں جوسیں، ما ہم چیزے تانک جوسیں صبا ء بارو گوشن جوسیں۔ صبا چونا اگہ شخصیت ء ما بچاریں، آوا ہر حوالہ یک شخصیت بلکہ نہ بیتا، یک ادارہ بیتا۔ آئی ء جہد ء ہر پاناتا ما بچارنا، علمی پاناتا بچاریں، ہر ادبی حوالہ یا سوشل حوالہ کار کتگ یا کجام بھی پڑا اگاں ما بچارنا، جوسیں آ یک مارا آئیڈیل گندگ کہتنا۔ آ ہر شکل ء سرجم آں جوسیں۔ صبا یک بلوچی زبان یک دیوانگی ء جوسیں۔ انچو مئے سنگتے ء گوشت کہ ما ایو پداں کجا شت کنے، بلے مئے کوشش ہمے بہ بی کہ جوسیں ہرچی کہ آئی جہد بیتا جوسیں، ہما جہد ء جوسیں جاری و ساری بکنیں جوسیں۔ استاد ء جوسیں مئے ہمے کسن بالادی اوں جوسیں مارا گرینتا و دیما برتگ جوسیں۔ ما سرپد بیں جوسیں، ما چوشیں کاسے خدمتے و نہ کتا جوسیں۔ استاد ء سکین بیتا ما چیزے کتا جوسیں۔ و ما امید داریں کہ جوسیں استاد ء مشن ء را، استاد ء وشن ء را مئے بلوچ راج ء ہما ورنا، ہما زانتکار جوسیں دیما برنتیں جوسیں و وتی سرجمی ء جوسیں سر کننتیں۔ مئے کوشش ہمے بی کہ جوسیں ما استاد ء ادا رو کتگیں چراگ ء را جوسیں کشگا مئیلیں جوسیں، و آئی ء جہد ء را جوسیں کہ آئی ہرچی کہ جہد بیتا جوسیں، آئی ء وتی کسانیں گاماں اوں جوسیں بایدیں دیما ببرن جوسیں۔ و اے چراگ ء را ما مرگا مئیل نہ جوسیں۔ مہربانی۔ منی و اکدیں قد و بالادے و نیت بلوچی زبان ء حوالہ ء، بلے چونکہ بلوچی زبان ء حوالہ ء کم ء گیش کہ دوستی است ات، استاد ء ہمے دوستی مارت۔ گلیں چاروکاں، پروگرام ء پشکپتگیں۔